شہید کربلا سن شہادت یہ احسان امتس کہن تہ بزچ اگر یزیدیت مردہ باد چھے حسینی زندہ باد چھے یہ قرض ہے فاطمہ زہرا کی دودھ کی بوتوں کا حمدًا لك يا الله أن جعلتنا من المتمسكين بنبوة محمد المصطفى صلى الله عليه وآله وسلم وبولاية أهل بيته الأطهار الطيبين الطاهرين. قال الله تبارك وتعالى في الكلام الحميد فاستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على سيدنا محمد وآل سيدنا محمد واصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم صدق الله العلي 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 العظيم. تمام تعریف حمد و ثنا برتری تو بہتری لائق چھو سروری تو سرفرزی لائق چھو حی و قیوم دانا و بینا جناب بولی ذات پاک حضرت اللہ جل شانہ دیسن درود و سلام بادہ برذات اقدس حضرت ختمی مرتبت پادشاہ کشور رسالت سلطان اورنگ عنایت حبیب کبریا خواجہ دوسرا زبدۃ الانبیاء امدۃ الاتقیا احمد مجتبی بابائی فاطمہ جد و پدر پشتگان کربلا احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یت سٹیجس پر بیہت جمل و معزز مہمان عزیزان گرامی بے جمی خواہران دختران تمام حسن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بہ نم قطن تہ تہند زیادہ وقت کی تہند وقت پاسدگی تو لحاظ کرت بکر مختصر کی کلمات گوش گزار مے پر آیت بینا تہ برو کن امچ تشریحات ہند تن وقت کی بلکہ کر کے موچہ موچہ گزارشات بہ میسیج کی پیغام یہ میں محرم الحرام کے حوالے اس اس پہ سائے فگن چھو ونکس مگر یہ میں آیت کے حوالے کر بغض کت رب العزت خدا چھ فرماوان اعوذ باللہ من الشیطان الرجیم انما یرید اللہ پوز پوچھ تو بے شک پروردگار عالمین ہسا چھ اراد کرن لیذھب عنکم الرجس کہ اللہ تعالیٰ کر تہ نش پریت کن قسم رجس تو ناپوکی دور اہل البیت اے نبی سندو گھر والو اے نبی سندو اہل بیتو اللہ تعالیٰ کر تہ نش پریت کن قسم رجس دور وہ یطہرکم تطہیرا تو بی کرو تہ تس پاکیزگی عطا اے نبی سندو گھر والو تہ کرو رب العزت تیتہ صفائی تو طہارت عطا تطہیرا یوتا پروردگار عالمین اس تہ صاف تو پاک کرنک حق چھ تیسا تطہیر تو تیسا صفائی کرو عطا سوال چھ انما یرید اللہ یہ اہل بیتن پاکیزگی عطا کرنک اراد چھ خدا کران تو خدا کر پہ چھ یہ اراد کران اللہ تعالیٰ سن اراد چھ نوز باللہ تہندس تو مینس اراد چھ مے پور گھر اراد شپین گھسو تو درائے
تہ کورو اراد یت اجتماع مز یمو تو آئی تمہ بروٹ چھ مے مثال کے طور پر یم سات مے یم اجتماع خاطر دعوت دن آئی تمہ بروٹ ما اس مے پی مے اجتماع مز دن یا یم سات یہ مجلس مقرر کرو تہ کورین تیو نا پتہ کہ یہ اجتماع یا مجلس کر گھ تہ شش بوزو یلے مے کان شش بوز تیلے کور مے ارادہ تو تیلے کورم صحیح اللہ تعالیٰ تشا مزی اچانک صحیح کر تم سن اراد حادث یعنی مزی گوس خیال بہ اہل بیت پاک تو سن پاک کر یعنی یت کن نوز باللہ خاکم بدن مے کور ارادہ بہم شپین تم بروٹ چھ مے پتہ کی مے لگ زور دہ بروٹ پتہ مے بنو ذہن چلو گسو تو گسو خدا صاحب تشا اچانک حادث ارادہ کران چلو مے سا بوز اہل بیت چھ نبی سن تو مے سا کور ون ارادہ بہ کر پاک نہ خدا تعالیٰ سن پریت کان عمل پریت کان اراد پریت کان فعل پریت کان صفت چھ پنس پانس مز ازلی آسان تم سن صفت ازلی آسان پت کن زمان کس ٹائم پیریڈس تو مومنٹ آف ٹائمس پہ ظاہر گسان تمے صفات یم پروردگارس ست مت ازلن شامل آسان مثلاً مثلاً دم بہ تو یت کٹ یہ اک مثال مثال یہ کہ یہ پلاسٹک بوتل میس اتس کت یہ پلاسٹک بوتل بننے بروٹ کمہ آئی آ پلاسٹک خبر پلاسٹک کھنڈ آ پلاسٹک شیٹ آیا کیا آت دک یت بوتل ہند آکار گویا پلاسٹک ون تی پلاسٹک ون تی مگر ون بنے یہ بوتل مگر پلاسٹک اس امہ بروٹ پتہ آئی ات پلاسٹکس اک حیت دن ات پلاسٹکس مان تو تھی وجدانی طور وونک ات پلاسٹکس ون بن سہ بوتل ات پلاسٹکس دوپک ون بن سہ بوتل خدا تعالیٰ سن ارادہ ازلی اہل بیت اتھار ونو نا تم ازلی ازلی صرف خدا مگر تیل کس کٹ دم پروردگار عالمین پاکیزگی اگر اراد ازلی چھس انما یرید اللہ اللہ تعالیٰ اراد کران تو تھزو اک کت یاد یہ کیسا تی علم گوڈنیت دنیا علم چھو یا دنیا چھو یہ گوڈنیت خدائی سندس علمس مز بننے بروٹ آسن دنیا چھو بننے بروٹ خدائی سندس علمس مز یہ ازک مجلس یس یتن شپینس مز ونکینس گسان چھ ون آ دنیا تہ بننے اللہ تعالیٰ اس تمہ سات تی مجلس یہ سا علمس مز ون آ کائنات تہ بننے اللہ تعالیٰ آ یہ کرسی یہ ڈائس یہ ٹیبل تمہ سات تہ علمس مز یعنی ون آدم تہ دنیا مز یہ گویا علمس مز خدائے سوری گوڈ پہ پت کس کچھ سہ بارسس یہ تم سندس علمس مز اللہ تعالیٰ قرآن مز فرما اذا اراد اللہ شیئا فیکون لہ کن فیکون یہ خدا تعالیٰ کن چیز اراد کران سہ دپان تر چیز بن سا تو سہ چیز بن یہ خدا صاحب کن چیز اراد کران سہ دپان تر چیز بن سا سہ چیز بن سہ ون بن سا یل نہیں اللہ تعالیٰ جب کسی شے کا ارادہ کرتے ہیں بنانے کا تو وہ اسی شے سے کہتے ہیں کہ بن جا جب شے ہی نہیں ہے تو کس چیز سے کہا کہ بن جا ون کت بن یہ خدا غور سمجھو کور بہ عزیز علمان ون بہ تہ پنن کورین ون یہ خدا تعالیٰ کن چیز اراد کران بن سہ بنان یل کہین ون صرف خدائی ہوت ون سہ چیز بنوت مگر خدائی تک چیز دپان بن بن بروٹ کت سہ چیز یس سی خدا تعالیٰ کلام کران گویا سہ چیز بننے بروٹ تہ خدائی سندس علمس مز معلوم کی شکل مز آسان معلوم کی شکل مز آسان یت زن صوفیائی کرام دپان موجو الموجو العیان العیان الثابتہ
یم چی سادیت آسان خدای سنجس علم اسماز یل دنیا وین بننے اوسی مایلس اسنجس علم اسماز مگر سچ پنسی علم چس معلوم اس اکس وقت اس تے دبن بن یش لاگن بن یش لاگن بن یوس چیز نو اس مگر سوس تہنس علم اسماز تم دل پن علم چس معلوم اس حکم بن یدرو خارج اسماز اس بنو ایانی موجودا مثال یہ مائلس اسو تو گڑن بدل کتھ تام جائے پن کن اس صحیح تی کہ تی یس اس بنایا پن کن پلان تی مگر خدا سندس علمس مز اس نی مائلس تکس کے خدا سندس علمس مز اس مائلس یہ تھی تم دو تک حکم بن یہ بنے یہ تھنس کیا تہندس علمس مز اس تم یہ نی اس مائلس کے کیسا اوسین تہندس علمس مزہ یم مقام تو موقع مائلس بنو یت گویا یہ گڑے خدا سندس علمس مز آن سہ تک حکم دن تی گان اہل بیت ون بن اہل بیت ون زن بس بزر ون اہل بیت ون زن پروردگارن ازل کس علمس مز اہل بیتن بحثیت معلومی پیچیدگی عطا کرم ون تم دنیا مز یم اہل بیت تم پنس ارادس مز یت معلومات مز اہل بیت خدا سندس علمس مز تم علمس مز تم تطہیر عطا کرم یل پت اراد کر دک بنو فاطمہ زہرا زائے یل اراد کرم دک بنو حسن تو حسین زائے تم یہ امہ موجود پاک کیا تم گن آدم سند بن بروت خدا سندس علمس مز پاک خدا سندس اوے کتیا پاک تم سٹھا پاک اللہ تعالیٰ فرماوان انما یرید اللہ نبی سندو گھر والو خدا ازمک اراد کران یذہب عنکم الرجس تہ نش کر پریت کان ناپتی دور اہل بیتن نش فکری رجس تہ دور اہل بیتن نش آئیڈیولوجیکل رجس تہ دور اہل بیتن نش ظاہرک رجس تہ دور اہل بیتن نش باطلک رجس تہ باطنک رجس تہ دور اہل بیتن نش تم لوک تہ دور یمن اتوا چھ اہل بیتن کن کیاز تم چھ رجس اہل بیتن کن ہیکن رجس یت کی یس باسان آس مچھن ات وت اہل بیتن کن یا یمس اہل بیتن ہن ناو بوجھ مسکری آس بتس گھن یمس حسین سن بینر وچت حسین سن ڈیڈ وچت بتس آس کوشر گھن تمیک معنی گو خدائن چھ ازل کس ارادس مز امس یوسمت اہل بیتن کن گھن کی اہل بیتن نش خیال چیز ناپتی دور کی اہل بیتن نش تم انسان نما رجس تہ دور یہ اہل بیتن سن کا سروکار یتحرکم تطہیرا اللہ تعالیٰ یسان اہل بیتن کر پروردگار تیوت پاک یوتا پاک کرنک اس کی وسلمو تسلیما نبی اس کریو تیز سلام یزا سلام کرنک حق چھو اچھے ونن اچھے یزا ہیکیو کریس تو تیز یک تنس نا اچھے دبن یک تن دبن پانس بکرہیم تیوت پاک یوت کرکت تیوت تم سوس یم سہ پاکیزگی دی بی دس پن شامس لائق پاکیزگی تہند پاکیزگی ہن انداز نہ ہک مولویس گھت نہ ہک محدثس گھت مے دپو محدث یہ بوڑ مقام آسان مگر یتس خدا نبی سن میون پیروگیٹو یہ تر مفسرن تہ فکر یہ تم عالمن تہ فکر تم ہن پن مقدور مطابق ات مز زن زن کرت مگر حقیقی پاکیزگی کیا اہل بیتن یا زان رب العالمین نت زان جناب رحمت للعالمین
بس آخری اکھ کتھ ون بہ پنن کورین یمن اہل بیت اطہارن ہنز وجہ اتفاق مثلا یہ مجلس گئی یہ تھس باپا یہ مجلس ہن روح روان چھو میون بوئی مولانا ارشد القادری صاحب امس باقی تداکار ساقی سر چھنا امس اند جمع گویا سان سمنچ بنیاد کس ارشد صوب اہل بیتن ہند سمرن سمنچ بنیاد کس تھی دپو محمد رسول اللہ ٹھیک سو چھو سہ پی مگر پان اتن محمد رسول اللہ ور بوزو یہ مول یہ کس فاطمے یہندس ناوس پہ ٹونس ادارس ناو مول فاطمے زہرا حض محمد رسول اللہ بیان علی مرتضیٰ یہ خاندار کس حقہ خدا حسن حسین زینب کبرا زینب صغرا یم شر کس رلاون کس اخ فیملی رلاون نقطہ سینٹرل پوائنٹ یمن رشتن ہند حضرت فاطمہ زہرا یس ییت مقدس آکہ انچ امس سرحد نبوت رلان بی اند ولایت سی اند امامت سی اند طہارت سم سند عظمت عالم کس ہک بیان کر رسول خدا فرمو کورو رسول خدا فرمو صلی اللہ علیہ وآلہ وسلم فرمو فاطمۃ بنت منی من ابغضھا فاطمہ چھ میون ٹکڑ مچھن پتہ علم کرم ترجم فاطمہ چھ مے جگرک ٹکڑ ات چھ کبد جگر آمت کی یہ پانے شاید ترجم کران فاطمہ میرے جگر کا ٹکڑا بدا مانے چھ جگر بدا مانے چھ ٹکڑا مثال بدا دفو تھی اک حدیث ہر امام بدو سبون شوبہ ایمانس بدا کی حصہ تو گئی ست شوبہ وہ بدا بدا دپان ٹکڑس مطلق ٹکڑس حصس فاطمہ تو بدا تو منی فاطمہ چھ رسول خدا سن ٹکڑ یم یہ ناراض کر تم کر محمد کم چیز ٹکڑ اہن حظ کم چیز ٹکڑ یہ فرموک نا دوک یہ میون ٹکڑ یعنی اگر جگر ٹوٹ تیل کمی ٹکڑ جگر اگر وجود ٹوٹ تیل کمی ٹکڑ تیل بہ فاطمہ کم چیز ٹکڑ وچھ کورو میانو بینو تو میانو عزیز برادر زنان آئی نا کائنات مز پیغمبر بنوی سوزن کی فیمنسٹ نسوانیت پرست تم ات پہ کوشچن گھو نوکن ونکس کی سہ پلو سوال تیل گھو تت کن ایمان قرآن یہ دپان یم تہ پیغمبر آئی تم آئی مرد ون دپو تھی نہ زن اس کورین ست نائن سی مگر بہ ہو تہ کیا آو دن تہ کیا آو دن پیغمبر کم مرد مرد پیغمبر مردو ور ہک پیغمبر بنت کھانا مگر کورو میانو کورو میان بینی میان کور میان ماج پن نفسیتی مسائل پن آئی زن پن مسائل پن احکام پن چیز تہ کس ونو یم مسائل یم یہ دین یہ دین ونو سو اس نبی آہ مخصوص مسائل نا نبی آس نا مگر ون گھو تیل تھی سہ ون اگر نئی نبی آس مگر پیغمبری ہند ٹکڑ گھس آسن کیا گھس آسن تہند مسائل تس ذمہ
وہ نبی تو نہیں ہوگی لیکن نبی کے وجود کا حصہ ہوگی. یس قسمت سان، یس طہارت سان، یس بے خطا، لفظ بوجھو، یس بے خطا پہتامت دین واتنا یہ تھا ہے کہ اگر فاطمہ زہرا خطا ہستر چھ نعوذ باللہ از کی مولویا یہ کمی سن ٹکڑ چھ اگر پیغمبری ہن ٹکڑ خطا ہستر چھ تو یہ انداز سے کیا چکو والا جوش خطابت من یہ چھیا سے پائی تو کیا چکو والا چھک دبل بدائے پیغمبری چھکاتا اس پہ چھک دبل حصے پیغمبری چھکاتا اس پہ چھکا دبل جگر پیغمبری چھکاتا اس پہ. فاطمہ زہرا کیا چھ یہ چھ رسول خدا سن کگل اوے مے چھ مگر اب گزری سوتی مگر تمہ رود خبر مے دیوا تو یم کت کر مے چھ تس سی کی بنیار پانس پہ چھو حوالہ مگر تمہ رود زہ بوز ہانا کس مولوی صوبس نش حضرت فاطمہ صوب فاطمہ زہرا پنس مالس نش روایت کران مے بوزمت فلانی صحابی رضی اللہ تعالیٰ عنہ سارنی قربان سارنی قربان یم کران رسول اکرمس نش روایت فلانی صحابیہ رضی اللہ تعالیٰ عنہ اس کران محمد رسول اللہ اس نش روایت مگر تمہ رود فاطمہ صوبن آسنا پنس مالس نش اکت بوزمت مولوی صوبو تم روایت کت تھو مولوی صوبو فاطمہ صوبن روایت کت تھو سلام ن مے باسان بی ڈاکٹر طاہر القادری صوبس یہ مسند علی تاریخ کے ان گتام نبر کڑس تو امت دتن ہس ساری کھت کثیر روایت روی چھو جناب ابو ہریرہ تی کی ساری کھت کثیر الجہت روی چھو مولائی کائنات مسند فاطمہ زہرا ہس پہ کام کرنی ضرورت کیا تہ کت چھو نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم تہ مز پن حصہ حوالہ کورمت کورو تک حصس چھو تہ فائدہ تلن مولویین پیچھو اگر فاطمہ صوب نبی سن حصہ چھو اس ونیو امی حصہ رہنمائی کت تھو اس ہمیں یہ رہنمائی چاہیے بس فاطمہ زہرا بیمن ون شہید کربلا ہس کن بیمن شہید کربلا ہس کن شہید کربلا سن شہادت یہ احسان امتس کان کے بدچ اگر یزیدیت مرد آباد چھ حسینی زندہ آباد چھ یہ قرض ہے فاطمہ زہرا کی دودھ کی بوتوں کا بس فاطمہ زہرا بس اتر ونا گلی بارش صوب تس تتنس مے دوپ احمد ابن حنبل چھ روایت کران مے دیزو معافی مے چھن یمن زوات مقدس رحم ناو بوز مے چھن پانس تامس روزن کی مے دیزو معافی بہ کنا کہیں گے احمد ابن حنبل چھ روایت کران دپان حضور فرمون یتھے فاطمہ بدعت منی فاطمہ چھ میون ٹکڑ حضور فرمون فاطمہ شجنت منی شجنت منی شجنت چھ دپان کت مثلا یہ کیا چھ یہ پوش سٹیجس پہ یہ پوش چھ وجود یم آئی باس امیک باسن امیک شجنا مثلا میون بت اصل
میون بوتو اصل میانی بوتی شکل چی میانی بوتو شجما مثلا سوت سوت چو میوان مز اصل سوتو کو مزی چو سوتو کو شجما سوتو کو مزی چو شپیان کنتا یہ فکر سوتو کو مزی چو سوتو شجما ندیر فرمو فرموک اصل چوز بو فاطمہ چھ میون شجرا یعنی اگر بہ روی چھس محمد رسول اللہ روی چھو فاطمہ چھ امہ رویک انہار اگر محمد رسول اللہ گلاب چھو فاطمہ چھ گلابک مشک اگر محمد رسول اللہ وجود چھو فاطمہ چھ امک بضا فاطمہ چھ امک دغر یہ گشن زخ جدا حضرت رسول اکرم نش گوڑو ژھڑو فاطمہ زہرا یہ کس چھ کشرن ون بہ کشر تہ روایت شیخ العالم بوتمت گئی ایم ونے نہ چھو نہ کہین با خدا چھو نہ کہین یا سایہ تری کتج یمن استانن پتے ولیان ہنن گسن چھو سر سبن ہنن زیارتن تک گسن چھو اخ آشیان اگر میں بدش اخ بود آشیا یہ جو قرض امت اس پر فاطمہ زہرا کو سون اعتقاد چھ فاطمہ زہرا بس استان گسن والن والا سانی اعتقاد منبع محور چھ فاطمہ زہرا دپن علمدار کشمیر دپن کور دیو رسول خدا یا زائی کور دیو رسول خدا یا زائی سای کور زنای آل مشروب سای کور شاہس باغنی آئے شاہ کز گو شاہی دلائیت علمدارہ چھن محسوس کرن دلیل ونی علمدارہ چھ پتا امیرن چیت اوپ چوپ کرمت یعنی کشیرن شاہ ونو یمن تیر ایر مرتضی پانے ٹھیکنے سای کور شاہس باغنی آئے تش ات زائے زی اپروب کس ناو تس حضرت فاطمہ آئے زو جان ونہست تی چھملوب یہ فاطمہ تا زہرا کتنس چھو رول ماڈل علامہ اقبال آو ان سٹیجن پر پڑھنے سٹیجس پر پڑھنے اقبال دپن دپن مریم از یک نسبت عیسیٰ عزیز مریم اس کی اکی نسبت عیسیٰ روح اللہ سے قرآن اس منچ سورہ مریم کس رشتہ چھس کس سے عیسیٰ روح اللہ از سہ نسبت حضرت زہرا عزیز تریو وطو چھ مریم سند کھت زیادہ عزیز حضرت فاطمہ گرنیچ نوری چشمی رحمت للعالمین رسول خدای سنن چشمن ہنگاش کیا اس چھ اصل گاش چھ شجنا گاش چھ شجنا نبی سنن چشمن ہن گاش آ امام اولین اولینن تی آخرین ہن امام پسند کور بس آز دپن اڑ مولوی صاحب دپن یم ساتن فاطمہ زہرا سن شڑ اس کربلا ہس من تری چھ کرا دپن اس سانی شموسل دیتو آب کتراک مولوی دپن اد اس کیا اس یہ گس تھاون اندری یہ گس سنس تھاون اندری کتا چالاک چھ مولوی صاحب کتا چالاک چھ یم ساتن پنن کا چھک آسن دپن مازاک چشمن چھکن نندر از گنگے چائن گم سی چھ کیا نا برادر بلال صاحب نے گم چھسن چشمن نندر
کوتاه چالاک چو حسینی مجتبی سندس گامس اسکیا یو خبر کمان بدلم چاینی گام چشم چشمان نمدر یم ساتن اولاد آشان تریش مگن کربلا کس مداد اسمت یو کرو بدلم اولاد آنجز سکر کرنستن حسین حسین کرنستن چوان نفکیم پتوار آگن گو کیا یت امت اس مزاق چشمن چکن نندر از گمی امت بد سوز گا سہا روزہا بیدار مدین اس یس بیدار آس دس پجی یمن مسلم مد گو بیدار گسن پت پجس پانس کن کافا نہیں فاطمہ چھوسنا جگر کمی سن محمد رسول اللہ فاطمہ سن جگر چھنا حسین مجتبہ یم ساتن تچ سکی پہ محمد رسول اللہ سن جگر آسے رسول خدا سن جگر اس کیا آسے گسا دویم نسبت کیا چھس بس میں کور تمام بانوی آن تاج دار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا دویم نسبت چھ حضرت فاطمہ صاحب چھ تاج دار حل عطا حل عطا انسانی ہینو من دہر ان سورک مرکزی ہیرو کردار چھ علی المرتضی ان تاج دار چھ علی مرتضی فاطمہ صاحب چھ ایم سی علی مرتضی سنز بانو ایم سنز حق خدا ایم سنز تو شاپا علی مرتضی کس گو فاطمہ صاحب از دپان سیدتن نساء الجنہ جنتی زنن حس کوریو تو اگر قرآن تی حفظ کرو ون نیو تو یہ عمل جنتس مگر سردار کس چھو تات جنتس کوس اچھی یس جنتس میں فاطمہ صاحب سردار اچھی اگر ای تو پنن مولوی چانن چھو تات جنتس مے چھن پتا اگر تو پنن مولوی چانن چھو تات جنتس آس سردار فاطمہ صاحب بی تم سن بچہ تم سن شور یس نہ تمن تس سردار یتن جس حیثیت اس مز مانی مولا گو سردار تت چھوا مولا ہم حض کیاز نہ تت چھو مولا کیاز تت چھو سردار یہ کیا چھو نہ یہ تت بنی تی بنی گور یہ اب دنیا و مزلو تو آخرا یہ یہ کمون تنس میرے تت تی یس یہ جنتی عملی پر مول سو اس تی جنت اس یہ یہ سردار مون دس اس تت سردار پھوٹ مے زہرا سید عبدالقادر جیلانی یہ سید سید معنی کیا ہو کات کر سردار یہ سردار کہن سچ یلی زول یلی پوت گئی سید کیا گئی یم سیدن ہند آگا آشن کہن سردار کیا آشن لڑو امس روحانی ماجو کن مولانا یہ رومی دپن دس کی ہر نا اہل بیمارت کند سوئی مادر آکی تی مارت کند پریت کنسون ات دی ات زہر ماجو کن ول واپس کیا موج للن آئی موج مشرائی ہون موج کاز موج کہز موج ترین نسبت کیا علامہ اقبال دپن مادر عام مرکز پرکار عشق کس پرکار کس مرکز اس موج امام حسن مادر عام کافلا سالار بی موج کم سن سالار ہن کافل دن صرف دو ستھن سالار ہن کافل کربلا کن راو تاز موج گئی فاطمہ زہرا اگر آج تی شجاعت سبق ہچن چھو کوڑیو بدلی سبق چھو ہچن کوڑیو آسیاب آ ادب پرور دے صبر و رضا
آسیا گردان لب قرآن سرا اقبال دپن دپن تمہ اد بک گرانچ پروردش فاطمہ زہرا دپن گریٹنی لمن کیا مگر لبہ مبارکن پہ قرآن مجید تو یہ کت ون مانو بینو مانو کورو یہ کت ون امی فاطمہ زہرا ہن کور پنس آگوشس من کور تیار کیا رچکن یہند کربلا یاد چھپاون سہ گئی حضرت زینب رابعہ بصری تالہ پہ تیس پتہ تیس واز خان ون واز خان پہ مز مز زینب کبرا تہ پھر زینب زین اپنے باپ کی زینت یس زینب کبرا ہس کربلا ہس مز مے دپ ارشد صبا مے دپ مانہ کور مے دپ مانہ کور خدا رچن خدا مہائی مے سہ دہ تم بروس کرن انر اس پروردگار مانہ کور اگر چا وت پہ کم پرکس تھپ دی اسے پان مارو اسے پان مارو فاطم صوبن کور آو کربلا ہس مز برکن دج آئی نم دیوس گر یہ کر دیوس گر یہ کر تھی کیا پسند تھی مو ووت ات پہ اوش آسان تر تھی ما ون ات پہ اوش تر ات پہ تر اوش جناب مجاہدی والا لحیته و راسه تراب یل رسول خدایس دستار ویلت سی مبارکس گرد خشمس آس یل شہید کربلا حضرت ودن اس محمد رسول اللہ یل فاطمہ صوبس آئی دینن موی تو فاطمہ صوبن پرد پرد پنی مست سب کرن پرد پنی سرویس فاطمہ صوبن کون زینب کبرا ہن بیر گنڈت نیک درباری یزید وش تربیت یہ بناون رول ماڈل پنن زینب کبرا بناون رول ماڈل پنن یل یزید سندس دربارس من زینب کبرا نین آئی یزیدس پتہ یہ کھوت کس امس وت تھر زینب کبرا ہن دوپس مار آئی تو اللہ خیرا یزیدا تشیا پتا اس کور جبر اس مے وچھنا ات مز تہ خدائی سند رضا ورے کہین کد قیدک زینب کبرا سن لفظ کد قیدک یزیدا گس کر مکری گس کر و ناصب جہدک گس پنن کوشن کر زیادہ زیادہ ہریر فواللہ بلی مرتضی سن کور چھسائی ونن بہ فاطمہ سن کور تسن بوز چت چھسائی ونن لا تم ہو ذکر نا بدا سون ذکر ہتک نزاتی مٹائیت کت کنیز زینب کبرا سن ہم تا صبح قیامت زینب سن ناو زن فائدن یزیدس چھنا مے دیزو معافی یزیدس چھنا تمس چھ سر بن کال کن جائے مگر تا صبح قیامت زینب کبرا سن یہ کم سن تربیت فاطمہ سکین سن کت کرو یاد امام حسین سن ست ورش کور یمس کم تھت نیک دور ہت مرت مگر تم جناب سکینہن کیا ون تم جناب سکینہن کیا ون سوس وچن پنس مالس نیزس پہ تلاوت کران اس آیت سید الشہداء پڑھن سی آیت اس جناب سکینہ پڑھن کتھی تربیت اہل بیت اطہار کرہوک یاد یم کرہوک یاد صحابہ کبار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین اہل بیت یہند ٹھٹ اہل بیت یہند ٹھٹ مگر اہل بیت کم اہل بیت سید اہل بیت سردار فاطمہ صوب کیا جنت
سردار قرآن الرجال قوامون على النساء مردن زنان پہ فوقیت اگر فاطمہ سلام اللہ علیہ سردار کمچ علی مرتضیٰ ہند کھت افضل اس سردار ہند کھت تھود اس سردار ہند کھت تھود تم سند رتب کس زانہ پروردگار عالمین فاطمہ سردار حسن حسین مول یہند یہند کھت بہتر تو یہند مول سردار ہند کھت بہتر غلام محمد عربی سن تو رسول خدا کیا گو سو گو مختار کل توے اس بہ اتر دپان مختار کل چھن کانفرنس آسان کیا یہ کانفرنس کی یہ عقید یم مختار کلن ای مولا مولا بنو تمس مختار کل سن عالم کیا اللهم صل علی سیدنا و مولانا محمد وآله الطيبين الطاهرين وأصحابه الميامين المنتجبين وأوليائه الكاملين وسائر أمته أجمعين الله تعالى دين يمن بجيان أت علمس پنسي نفاتون توفيق عرش صوبس کرن پروردگار عالمين قدمن مدد اہندین اہندس یس ٹیمس کرم پروردگار عالمین توفیقاتن مز اضافہ تہ کورین تہ بچین ہندین مالین ماجن ہائن پروردگار تہند رد بہار تہ کرنو پروردگار ڈیکچ بجائی تعتا یم نکھ وسمس ربا تم کرو پنین ڈیرن سے یم نکھ وسم پروردگار تم سوز پنین وقتن پہ صالح خریدار پروردگار عالمین یت امت چن کورین کر زینب کبرا سن پردہ عطا یمن کر فاطمہ زہرا سن شفاعت عطا سوت ہف دنیا برکن مسلمان کورین اصل ہدایت نچی مالن اصل ہدایت اللہ تعالی کرنو بن عبدالعبا خدا کرنو با تحت عبدالعبا اللہ تعالی مپوینو زہت پر اللہ تبارک و تعالی کرن اسارنی اصل ہدایت سانن عالمن کی دین رو توفیق بوزر والن کی دین رو توفیق السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ